Hello, hello, hello. Kamusta kayong lahat? For today's video, kakamustahin natin ang mga taga-Saudi. Kasi hanggang ngayon nagchat pa rin sa akin yung madam ko na super bait. Kaya magsasalita tayo ng Arabic at babalok-baluktot para magintindihan niya yung video natin. Okay? Hello, salam alaikum. Kulu sadiki Sauja sabahal khair. How are you? Kep halik? Ana madam كله كويس مرة كويس. الحين أنا واحد سنة فلبين. كله كويس الحمد لله. كله سلام كله الحين الشمري فاميلي كله كويس كله إن شاء الله كويس كله. هذا جوردان فاميلي. شكرا كتير مرة شكرا. كله سلام ada كله family عشان سانتي سلام لي سلام كله جانت سلام الحين ياسمين عبد الله سلطان مدام إلهام مدام نجلة كله سلام هذا سربايز كله. How are you? صباح الخير كله. شكرا كتير. أنا الحين مرة دبي. أنا الحين فلبين. كله كويس إن شاء الله. على كريم كله كويس. الحمد لله. كله سلام family. الشمري family كله سلام. الرمال family كله سلام. هذا family. كله سوجة شكرا كتير. كله مدام شكرا كتير. أنا الحين فلبين أكل كتير عشان أنا دبي. سانتي عبد الرحيم عباس سلام كله شكرا كتير. سر علي ada فوفو Abdullah Fahad Faisal Sarah kullu salam. Ada Patuli Nunu. Ada baby Jadid baby Sagir salam. Ada family salam kullu. Mama Kibir. Ada Mama Fatma Kabir salam. Sir Muhammad Madam Nejla kullu. Madam Tisam كله سلام. all family سلام. شكرا كتير. أنا الحين كويس مرة كويس. أنا ما في إيجي سعودي. أنا ما